اس ٹائم اساں پجے آں ڈائنو ویلی پر۔ اچھا جی، تساں دسنے آں، اے تکی سکنے ہو کتنے بڑے بڑے اولے برنے۔ ماشاءاللہ جی، پکوڑے پکی تے بسم اللہ الرحمن الرحیم۔ کتنا کُ چنی ہے تے تندیلا نا کیاں رنگ۔ صبح ٹائم ناشتے وچ پراٹھا۔ اوئے تیری خیر، صحیح مزہ۔ السلام علیکم، امید کرنا سارے بھیناں بھرا بزرگ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نی حفظ و امان وچ ہوسو۔ اج نی ویڈیو نا کرنے آغاز، تساں دسنا چلنا کہ گیا ساں جیسے کہ نیلم والی سائیڈ پھرنے واسطے، راتی مڑی واپس آئی گیا، گھر پجیا تاں یقین کرو ادھر کشمیری بارش لگی ہوئی، بارش کافی زیادہ ہی۔ چلو، اے وی اللہ بڑا فضل کرم کیتا ہے، جیڑی بارش دتی ہے۔ اج ادھر دوسرا تیسرا دن آ کوئی بارش لگی ہوئی، تے میں تے اجے راتی پجیا تے صبح اٹھیا تے بارش کافی زیادہ تیز سی۔ راتی جیڑی ہے او تھوڑی سی، ہن صبح کافی تیز سی۔ تے ہن وی اس ٹائم ہی بارش لگی ہوئی ہے۔ کافی تھکاوٹ ہوئی سی، تھوڑا جہا میں لیٹ اٹھیا ہاں، تے ہن میں کرنا ناشتہ۔ تے اتنا زیادہ لیٹ کونا، اجے 8:30 ہوئے۔ تے اس دی بعد پہلے کری کنا ناشتہ، تے اس دی بعد تکنے کہ کیا سٹوری ہونی ہے۔ ماشاءاللہ جی، اے چیک کری سکنے ہو، یہ بارش لگی ہوئی اس لے۔ تے مطلب صبح صبح نے ٹائم کافی زیادہ تیز سی، ہن جیڑی بارش سی، او اتنی زیادہ تیز نہیں، سلو ہوئی۔ صبح ٹائم ناشتے وچ پراٹھا، ادھر اچار، ادھر چاہ، اک کپ چائے، آئے ہائے، مزہ آئی جانا۔ تے باہر بارش اخنی ہی آ رہی۔ ناشتہ کیتا، ناشتہ کرنے تو بعد کافی تھوڑا ظاہری گل ہی پھرنے تھرنے گیا، تے فیملی بیٹھا، گپاں شپاں ہونیاں رہیاں، تے ہن ایزی ہویا، میں ہاں ویڈیو بنانی ہے، ویڈیو اتھا نہ ادھا چیری جا، ماڑی ہمیشہ ویڈیو ادھا چیری نی ہونی ہے۔ تے بڈھی آخنی جوساں، تے اج کوئی پتہ نہیں پکوڑیاں دے لے آواں، پکوڑے بنانے۔ بارش وے تے پکوڑیاں دے لائی جانا، تے پکوڑے بنانے۔ تے سٹوری اے کہ ہن چلی پالک آننی ہے۔ ماشاءاللہ جی، اساں پجی آئے ہاں اپنے باغ نے اندر۔ چیک کری سکنے ہو، تھوم کتنا بڑا ہوئی چکیا ہے اور پالکاں نے ہن پتر ساوا نہیں رہنے۔ چنو، میں خالی چھتری لپٹی رکھساں۔ میں ادھر جاساں، سجی جاساں۔ او، میں چھتری رکھساں نا، چھتری رکھساں۔ چھتری نال کن جاساں؟ چھتری نال کدھر؟ اتھا میں چھتری رکھساں۔ چنو، بسم اللہ کرو۔ کتنے کُ چنی ہے تے تندیلا نا کیاں رنگ خراب ہوئی گیا دھنیا۔ ہن تھوڑا ٹھیک ہویا نا، تھوڑی بارش نی وجہ سے تے پانی نہ لگنا رہیا تے اس وجہ سے خراب ہوئی گیا۔ اے کو سریاں سی تے اسی پھلیاں وی لگیاں وا۔ اے سریاں نا ساگ وچ با، اے جے پتے نال اے۔ میں چھتری پھڑی گھنساں۔ چھتری میں رکھساں، رکھساں، رکھساں۔ نہ، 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 نہ۔ رکھساں، میں چھتری رکھساں۔ تساں ٹھیک ہوئی جاسو پھر۔ میں رکھساں۔ رکھسو تساں۔ اچھا جی، تساں دسنے چلنے آں کہ ناس جیڑا او زیادہ تیز ہوئی گیا۔ چیک کر سکنے، نکا نکا ٹینا کافی تیز آ، پر گلی فٹو فٹ جانا آ۔ سردی کافی زیادہ سی، میں اگی اس وار گزارا نہیں ہونا، اگ بالی تے یقین کرو سیکنے نا اپنا ہی مزہ آیا۔ تے کوئی پکوڑیاں دل آئی گیا سا، تے او سامان کٹی کٹی تے مکس کری تے بیگم صاحبہ نے رکھیا، تے ہن بناساں پکوڑے، او کھانے ہیں اس سردی چ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پکوڑے بنانے آں۔ تھے حالات بہت مشکل۔ حالات مشکل ہے، بارش لئی باہر، تے تساں پتہ سوڑیاں گزریاں سوڑے۔ ہوا اتنی تیز جھلنی نا باہر کہ سوچی نہیں سکنا۔ سوچی نہیں سکنا۔ اسا ہے کم ہویا پر کون جٹا کراں گے؟ ہاں۔ چلو پکوڑے دا بنسو نے بس ہوندا۔ اچھا جی، تساں کی دسنے آں ناس، اوئے ہوئے ہوئے، اتنا تیز، اتنا تیز لئی پیا۔ اے تکو نا، تساں کی نظر اچھنا ہوسی۔ ماشاءاللہ جی، پکوڑے پکی تے باہر نکلی آئے۔ اجا کافی تتے، تھوڑے ٹھڈے ہون نا، فیر ٹیسٹ کرنے آں، تساں کی دسنے آں کیسی ہے۔ اچھا جی، تساں کی دسنے چلنے آں کہ بارش اتنی زیادہ لگی ہوئی کہ سوچی نہیں سکنا۔ اوئے ہوئے ہوئے، اے تکو نا، اے ناس، اے چیک کرو، اے ناس تکیا، اولے جسی آخنے، اتنے تیز آ، پانی ہے، پانی ہے، ہاں جانا۔ اوئے ہوئے ہوئے، بہت تیز بارش ہوئی تے ہن تھوڑی جی سلو ہوئی تے نال اولے برسے۔ پہلے اولے برسے، سلو سلو بارش لگی سی، یکدم مڑی تیز آ بارش لگی پئی ہے۔ اے تکو کس طرح ایاں تیز اچھنے۔ مڑی اگے گزری جانی، ہور اچھنی تیز، او اگے گزری جانی، فیر پچھے ہور تیز اچھنی ہے۔ ہن چیک کرو۔ رکی گئی ہے، اے فیر تیز لگی گئی۔ یکدم سلو بارش ہونی، یکدم بارش تیز ہونی ہے، کوئی سمجھ نہیں لگنی کیہ سٹوری بنتی وی اج۔ اچھا جی، تساں کی دسنے آں، اے تکی سکنے ہو کتنے بڑے بڑے اولے برنے، حالانکہ اس موٹرسائیکل پر میں غلاف جائی رکھیا، اس نے باوجود وی اولے تکو لگنے کس طرح اٹکنے۔ اے چیک کرو۔ اوئے اوئے اوئے۔ اے بڑا کم خراب ہوئی گیا، اگر زیادہ ہوئے تاں گندم واسطے نقصان دہ۔ اے چیک کرو کتنے زیادہ ہے۔ ہوا چلی، اے پتھر، ہر چیز اتھا اساں نے صحن اچ آنی پیا آیا۔ اچھا جی دوستو، تساں کی دسنے چلنے آں، اج دوسرا دن آ اور جائی رہے ہیں اسلام آباد۔ اسلام آباد ہی کم آ، او کرساں، نال چلنے آں، تکنے آں کھانا کری جوں، چلی تے کھانے آں۔ تاں ہن اس لے گڈی بہنے پے آں۔ بو۔ ہتھ پچھے کر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چلو جی بھائی۔ اچھا جی، تساں دسنے چلنے آں، اس ٹائم اساں روات پجی آئے آں۔ رش کافی زیادہ آ، آ چیک کری سکنے ہو۔ ماشاءاللہ، اے جڑی اسلام آباد جڑی روڈ جانی ہے، اے تقریباً کمپلیٹ ہے، آخی سکنے آں۔ اجے تو تھوڑے مجھے اس نے کم رہنے، پر یقین کرو، اے روڈ بڑی زبردست اور بڑی سموتھ ہی اے روڈ۔ ماشاءاللہ جی، اساں جانے پے آں اس لے دامنے کوہ، جڑی روڈ جانی اس پر روڈا ویسے آں۔ تے تساں دسنے آں، کل بارش ہوئی، بارش ہونے تو بعد اج یقین کرو دھوپ نکلنا، موسم اتنا پیارا اور خوبصورت آ، مزہ آئی گیا۔ ایویں تساں پتہ ہر طرف دھند دھند نظر اچھنی ہونی ہے، ٹھیک ہے۔ آج موسم اتنا صاف آ، صحیح کلیئر نظر اچھنا آ۔ Left onto Pir Sohawa Road. In 100 meters, at the roundabout, take the first exit onto Pir Sohawa Road. ٹائم اساں آئی آں دامنے کوہ پارک نے اندر۔ اساں چلو جانے پے ساں رستے چ، ظاہری گل اے وی دامنے کوہ اچھنا، تے اساں پہلے اتھا چلنے آں، تے پہلے اسلام آباد کم سا، او کیتا، ادھروں مڑی واپس نکلتے آں، ادھر پھر آئی گئے آں۔ پھر نال اے سوچیا کہ ڈانو ویلی پر جلنے آں، کھانا شانا اتھا جائی کھانے آں۔ تے اس دی پہلے اساں پارک جلنے آں، کوئی تصویراں وغیرہ بنانے آں، تے پھر اگے نکلنے آں۔ اس ٹائم چیک کری سکنے ہو، فیملیاں کافی زیادہ اتھا پھرنے تھرنے آستے اچھنیاں، انجوائے کرنے تے۔ اساں وی اگے چلنے آں مزید۔ جتھا مین ویو پوائنٹ آ، اساں اس جا آئی گئے آں، جتھا اسلام آباد نا ویو نظر اچھنا۔ اے چیک کری سکنے ہو، اے مین ویو پوائنٹ آ، جتھوں اسلام آباد نیچے نظر اچھنا آ۔ اسلام آباد بالکل اتھا پیراں نے ہیٹھ آ۔ اے چیک کری سکنے ہو اسلام آباد نا اتھوں ویو۔ می اے گل دسو، کیسا لگا تساں اتھا اچھی تے دامنے کوہ؟ نائس ویو۔ پہلے کدے آئے سی یا کوئی نہیں؟ ہاں، پہلے سکول ٹور کرنے ہونے سے۔ سکول نے دور وچ۔ اس لے ہور فیلنگ ہونی سی، پر ہن زیادہ نائس لگا۔ ہن زیادہ نائس لگا؟ یا۔ چلو جی، آئی جا، میں ٹک ٹاک نی ویڈیو بنائی سی، اس سائیڈ پر آئے اساں اتھوں ادھر۔ میں یاد ہی جاوی۔ ٹک ٹاک؟ ٹک ٹاک بنانے آ نا۔ اچھا جی، گول گپے، گول گپے۔ اساں چلو گول گپے جڑے او ٹیسٹ لانے آں۔ اے ایک چیز میں تکی آ، شیشہ لا وا، بالکل چیزاں وچ سیف ہی آں۔ جی، ساڑے گول گپے تیار ہوئی گئے اور ایک پلیٹ جڑی 250 روپیے نی تھائی، حساب لائی گھنو۔ جاندے کیا جاندے، جاندے اساں مین روڈ تے۔ اے مو نال آ۔ اساں جانا ڈینو ویلی پر سا، تے اس مارے اساں مو نال پر نہ رکنے، اساں اگے جاساں۔ ایک چیز صحیح ہے کہ ڈینو ویلی پر جاؤ نا، تا جانے رستے ویو بڑے مزے نے، بڑے پیارے۔ اس نے میں تھوڑا شیشہ نیچے کراں گڈی نا، اے چیک کرو، کافی زیادہ خوبصورتی ہے۔ یہ نیچے آبادی ہے یہ سائیڈ۔ ڈینو ویلی، ڈینو ویلی رہی ہے تے 2 کلومیٹر اتھوں۔ بہت سوہنا ویو آیا ہے، چار بھی بڑے سوہنے ویو نے۔ اس ٹائم اساں پجے آں ڈینو ویلی پر۔ چلنے آں ہن اساں اپر۔ اساں گڈی پر بہہ رہے ساں۔ ماشاءاللہ جی، ادھر اساں نا کھانا آئی گیا۔ اور رکھی چھوڑو، مکائیے رونا۔ کھانا کھانے تو بعد انہیں تھوڑا سارے پھریا تھوریا، ٹھیک ہے۔ ہن مڑی اساں واپس چلنے آں اپنی گڈی کول۔ اوپر وی گئے سیاں تے ویڈیو شیڈیو کونی بنائی۔ میں سٹوری ہوئی اوپر گیا نا تے میں بھلی گیا ویڈیو بنانا۔ او گوگنی بوتل تے کیا کل پیسی۔ اوئے تیری خیر۔ صحیح مزہ؟ آئے ہوئے۔ دعا کیا نسی ہے۔ اسی بھی دے۔ دی بوتل کھولی دے۔ وہ ایک اور پجی یاد ہے۔ ایسی بنی ہے۔ ایک اور آئی ہے۔ ہاں۔ چل پی۔ پی پی۔ او کیا چیک لائی ہے سو، سنگے من کری چھوڑے۔ آئے ہوئے۔ چنگی ٹیسٹ نہیں؟ تریا کونی ہے۔ تریا ہوئے ذرا۔ او بہت سارے اٹھی آئے، چھوڑ چھوڑ۔